كون وغي قبيلين ثقبيلين السفة مالنا كابي ليبر. تواخ كان صوتنا الهادي نيا سينغول ذي يسينا عن باسون قشيش نيا نتاع عبد المؤمن وغرد ظلمنا في الخمسة الصباح ما كان يتسوغو من الخلا وحبس يتسوغو غاية عبد المؤمن ضمنت فيك سنتا الغور هاي ثابت يا مؤمن هذا صدمني تشخم صدمني دفع يو صدمنت فيك سنتا الغور J'imagine aussi l'état de sa mère, parce qu'il paraît qu'il s'est joué avec sa mère. Il fait le 5 ans, c'est vrai. Il se dit mal à l'heure, ça. Il se dit qu'il est siblings. Il se dit que le vatel est cher, il se dit. Il se dit qu'il est là, il se dit qu'il est là. Ils sont en mission. Ils sont en mission. Ils font leur travail. Ils sont en train de les liquidateurs. Ils sont en train de faire. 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 Ils sont en تقول خذ نون شو تحسيت من الدور نون une fraction de votre existence يو كنا تسوغ ما دينيم l'injustice انت قلت نقبل لها اشو سيقل سوسمن بس كمالا تسوغ الزرم ده شو تخدم سوسمي بويا مني بس كمالا ديابوض مالا ديابوض الدل مالا ديابوض البطل رسم نارت بور ثانوان أسني عن الظلم ذي شو عن كسوا مالا السغم ويشوانا لون دي سلن عن فتا ون سلن ويشوانا لون ديار تخم ثمك وكخام نوان تلهم دي ثم الدور ثانوان نمزو لكني توفا بيا عن فتا ونم الهادية نغام أزايم نعملو ناس حمزية نغامو غيرولي و نسميس بوشلاغ ما غيرولي و نغوايض نغوايض اطاس ماشي ديون هنا نعداني مية توراكي و قاد كان زراخ كان هكا لينا هنا نرنتنا الحبس يكونون ينكون اخر الحبس نسني اثنين قريبا و يا ريال الحبس اللي انتي ديالنا كنا الحبس نتسوسمة الحبس نتوكذي عندك كلا القبيل عندك كلا الانتلكتوال كابيل عندك كلا البوليتيكار كابيل عندك كلا لزوم عندك كلا تلفان Et pourtant la Kabylie a toujours fait preuve de résistance. يظل كان يقرني الوناس يزمع غيلاس بيانتو تشد بارتاجي موك لي فيديو الناس تستروم في اللاس هاي لو غيفي سانتا اللي مريك دار ما المزيك اللي مريك تجان اللي غاك سيبتا ديا مذك ونش فيقي انت جامع دي سوسا توت سافي لا كومباتيو لانجستيس توت سافي لا كومباتيو الحقارة انت سي لو بير دو تو سي زونفون انت رانا كي قلتو على الحبس يموت درجاز يدار درجاز يموت درجاز يخنون ينكون ضمنت فيك سنتا الغور هاي ثابت يا مؤمن هذا صدمني تشخم صدمني دفع يو ضمنت فيك سنتا الغور
Yeah.